شخص في ساحة الزيتون بقلب مدينة تيزي وزو، وقاموا بالإفطار جماعيا علنا. تناولوا السندويشات، المياه المعدنية والمشروبات الغازية وحتى الكحولية أمام دهشة واستغراب أنظار سكان مدينة تيزي وزو. هذا الفعل الشنيع يعد الأول من نوعه والذي تشهده المنطقة والوطن عموما، كان تحت شعار نعم للتسامح واحترام حرية الغير، وقد أطره الكثير من المناضلين المحسوبين على الحركة الداعية للحكم الذاتي بمنطقة القبائل في غياب تام لمصالح الأمن. الزميل حسن زيزي غطى الحركة وعاد لنا بالتالي. Écoute, تهضر l'aéroport d'Alger ذي روميين par respect تغمين على la table ذي ناس تسنى رمضان عيناني c'est par respect notre religion الاسلام. نكون ذاك زعما بغا القبائل زيك زكويرن contre l'islam non تاكي c'est on ne sera jamais toléré ذاك تيزي وزو. زيك تيزي وزو تحضر كي اللي متبقر عبد الغاشي وين الناس même يتشار رمضان شويه لكن هذيك رانا en bonne santé même يبغى ذي كيف هذه سوي choisir il s'isole هذه يختار un endroit isolé هذه راح هذيك ثورة كاين الشوالا كي هو انسان يحسب انت كل ربي سبحانه. ثورة انا كنخدم انا كان تمزورت خسرنا مليح ماشي داين خسرنا القبايل، داين خسرنا دين الاسلام، داين خسرنا كلشي، داين ديون مشيت نفهم قراحه نتاع ديك.